وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا، من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. أما بعد، فإن خير أحسن الكلام كلام الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تعالى في محكم تنزيله بعد أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم. فأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقوله تعالى إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. وقوله تعالى ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم ويتم نعمته عليكم لعلكم تشكرون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب زدني علما. أهل السنة والجماعة، اہل الحدیث جو عقیدو ہے، تو قرآن مجید میں اللہ تعالی نماز جو ذکر کیا ہوا، توحید جو ذکر کیا ہوا، روزے جو ذکر کیا ہوا، حج زکات جو ذکر کیا ہوا،
مگر اللہ رب العزت قرآن مجید میں عقید امامت جو ذکر نہ ہے کہ بارہن امامن جو ذکر قرآن مجید میں نہ ہے آئمہ اہل بیت جی عصمت جو ذکر قرآن مجید میں نہ ہے انہیں کرے اہل سنہ والجماع اہل الحدیث وٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا بو خلافتا پہروں خلیفو ابو بکر صدیق رضی اللہ عنہ بیو خلیفو عمر فاروق رضی اللہ عنہ ٹریوں خلیفو عثمان بن عفان رضی اللہ عنہ چوتھوں خلیفو علی المرتضی رضی اللہ عنہ جے کا ترتیب خلافت جیا ہے اہل سنت وٹ فضیلت جی بیائی ترتیب جے ترتیب سا خلفاء کے اللہ خلافت دینی فضیلت بھی انہی ترتیب سا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پو انہی امت میں افضل ترین ابو بکر صدیق انہیں کا پو افضل عمر بن خطاب انہیں کا پو افضل عثمان بن عفان رضی اللہ عنہ اے انہیں کا پو افضل علی المرتضی رضی اللہ عنہ نظریہ امامت کے بارے میں عقیدہ امامت کے بارے میں قرآن مجید میں کا بھی واضح دلیل نہ ہے کا بھی واضح دلیل جو مطلب نص صریح سالم عن المعارضہ ایڑی واضح دلیل جے کا واضح ہوجے ای قرآن جی بھی آیت انہیں نظریے کے انہیں دلیل کے رد نہ کرے ایتری واضح ہوجے انہیں کرے قرآن مجید ما قرآن مجید جی آیتن ما زبردستی چھکے کرے نظریہ امامت کے ثابت کیا ونجے تو عقیدہ امامت کے ثابت کیا ونجے تو گزر الجمعہ میں انما ولیکم اللہ و رسول انہیں آیت جی تفصیل بدھی چکا ہے تب بے شک لفظ ولی ما عقیدہ امامت ثابت نہ تو تھی سکے چھو تہی لفظ مشترکہ کھوڑ سارے مانن میں قرآن مجید میں یہ ہے ولی بمن اولاد ولی بمن حلیف ولی بمن نسبتی رشتہ دار ولی بمن ویجھو رشتہ دار اہڑی طرح ولی بمانے معبود ولی بمانے بت لہذا لفظ ولی ما ولایت یا امامت ثابت نہیں تھی سکے ائی جنن روایتن کا سہارو ورتو ویوا انن روایتن جا راوی مجہولن مجہول الحالن انہن جی سندوں کمزور ہیں ائی جڑے تا انہن جو عقیدہ ہے تا اسا غیر معصومن جی روایتوں قبول نہ کنداسی تا پو
مجهول راوین جی روایتوں عقید امامت میں قبول کیے تھی تھن اج قرآن مجید جی ہکڑی آیت جے کا نازل تھی آئے اساں جی مائرن امہات المومنین جے بارے میں زوجات النبی صلی اللہ علیہ وسلم اللہ جے نبی صلی اللہ علیہ وسلم جی گھر وارن اساں جی مائرن جے بارے میں قرآن مجید جی نے آیت ما زبردستی عقیدہ امامت کے ثابت کیو ونجن اسا اج ان آیت جی تفصیل بیان کدا سی تا ان آیت ما ایو مطلب نہ ہے جے کو بیان کیو ونجن قال اللہ تعالی فأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله اے نبی جی گھر واریو نماز پڑھندیو رہو زکات دیندیو رہو وأطعنا الله ورسوله اللہ انہیں جے رسول جوں فرما بردار رہو انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت او نبی جی گھر واریو اللہ چاہے تو تنجس کے تماں کھاں دور کرے ويطهركم تطهيرا ائی تماں کے پاک ائی صاف کرے واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة او نبی جی گھر واریو پانجے گھرن میں اللہ جی آیتوں اللہ جی نبی جی حدیثوں پڑھن دیو رہو اللہ اکبر قرآن مجید شروع بھی امہات المومنین جے تذکرے سا آئیں آیتن جے آخر میں بھی تذکروں کہیں جو امہات المومنین آئیں وچ میں فرمائیں تا اللہ چاہے تو اے اہل بیت تماں کھاں پلیتی کے دور کرے آئیں تماں کے پاک آئیں صاف کرے معلوم تھو امہات المومنین کے اہل بیت کی تطہیر میں داخل کیو کے اللہ امہات المومنین کی نبی جی گھر وارن کی آیت تطہیر میں اہل بیت میں داخل کیو کے قرآن قرآن داخل کیو اللہ داخل کیو انہیں کرے اہل سنت ہر سنی مسلمان کے انہیں گالتے سوچن جی کا بھی ضرورت نہ ہے تا نبی جو گھر واریوں اہل بیت میں نان چھونا ہے جی گھر واری اہل بیت نہ ہے تو وہ کیر اہل بیت ہی دو نبی جو گھر واریوں اہل بیت نہ ہے جنن کے اللہ داخل کو کرے انہن کے گیر کو کٹی سکے ہانے اچو حدیث کے ساتھ اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم اللہ کا دعا گھری کرے اہل بیت جے پنج افراد جو اضافہ کیو امہات المومنین کے خارج نہ کیو امہات المومنین کے اللہ جو نبی کیے خارج کندو جن کے اللہ داخل کیو قرآن داخل کیو نبی صلی اللہ علیہ وسلم اللہ کا دعا گھرے اہل بیت جے افراد میں اضافہ کرایو اللہ کا بین کے بھی شرف ڈیارو اہل بیت جو
نبی صلی اللہ علیہ وسلم کے کے کڈھو نہ کے کے خارج نہ کرو یا سبحان اللہ انہیں کرے نبی دی گھرواری اہل بیت اللہ قرآن میں نبیان جی گھروارن کے اہل بیت چاہیو فلما قضى موسى الاجل وسار باهله آنس من جانب الطور نارا جڑے موسی علیہ السلام شعیب علیہ السلام سا بکریوں چارن جو وعدو پورو کیو سندس ہکڑی دھی سا شادی کرے پانجے علاقے میں پیو اچے تور جبل وٹا مٹیو اللہ انہیں موقع جو ذکر کیو آنس من جانی فلما قضا موسی الاجل وسار باهله اے موسیٰ علیہ السلام سفر کرے رہو ہو پانجے اہل سا پانجے اہل سا یعنی موسیٰ علیہ السلام کی گھرواری کے اللہ موسیٰ جو چھات جائے ہو اہل اللہ موسیٰ جو چھات جائے ہو اہل بیت موسیٰ جی گھرواری موسیٰ جی اہل بیت تھی سگے تھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو گھر باری ہوں محمد صلی اللہ علیہ وسلم جو اہل بیت نتیو تھی سکن اللہ اکبر وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا اے محمد صلی اللہ علیہ وسلم پانجی گھر وارن کے نماز جو حکم کر وَأْمُرْ أَهْلَكَ اے نبی پانجے اہل بیت کے نماز جو چھا کر حکم کر اللہ نبی جے گھر وارن کے چھا پیو چے اہل بیت قرآن میں اللہ نبی جے گھر وارن کے اہل بیت ہو چے اے ایمان وارو اے مسلمانوں چھا تماجوں گھر واریوں تماجو اہل نائن بالکل آئیں یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے ایمان وارو پانجے پان کے بچائیو پانجی گھر وارن کے بچائیو جہنم جی باہ کھا و اہلیکم نارا پانجے اہل بیت کے پانجی گھر وارن کے اے ایمان وارو بچائیو جہنم جی باہ کھا اللہ ایمان وارن جی گھر وارن کے بھی ایمان وارن جو چھا چاہیو اہل بیت چھا تمائی مہنجی جے کا مائے مہنجے پی جے اہل بیت میں نائے جا گھر میں نائے اماں جیوں یا اساں جیوں مائروں اساں جے پی جے گھر جو اہل بیت نائے جا جے کرے اساں جو مائروں اساں جے پی جو اہل بیت آہن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو گھر واری انہیں جو اہل بیت چھوکنن انہیں کرے اللہ ذکر کہو موسیٰ جی ماں جو وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ موسیٰ کے سندس ماں صندوق میں وجی چھڑو پانی میں ترندو پہ ونجے فیرون جی گھر واری اوہ صندوق پکڑو انہیں میں ہکڑو بچو ڈٹھائیں وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ اسا موسیٰ تے بھی ماں جو کھیر پین حرام کرے چھڑو اے موسیٰ تو کہ کھیر توں جی ماں جو پیاریندا سی بی ماں جو تو کھیر نہ پیندے ہانے فرعون جی گھر واری بی بی آسیہ پریشان تھی وئی ہی نڈڑو بارا کہ جو کھیر نہ تھو پیے مری نہ ونجے ہکڑی عورت ویٹھی انہیں چیو فقالت هل ادلکم علی اہل بیتن چھا
छा मां तव्हां खे ख़बर न ॾियां हिकिड़े अहले बैत जो जेका इन खे खीर पीआरींदी उहा अहले बैत केरु हुई मूसा नबी जी माउ अल्लाह मूसा नबी जी माउ खे अहले बैत थो चए मूसा नबी जी घरवारी खे अहले बैत थो चए मुहम्मद रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जूं घरवारियूं अहले बैत चवंदा आहिनि अल्लाह ताला ज़िक्र कयो इब्राहिम अलैहिस्सलाम जो इब्राहिम अलैहिस्सलाम वटि अल्लाह जा फ़रिश्ता ख़ुशख़बरी खणी आया इब्राहिम अलैहिस्सलाम जी घरवारी पोड़ी थी चुकी हुई इन पोड़ी उमिरि में इब्राहिम अलैहिस्सलाम जी घरवारी खे अल्लाह बच्चे जी ख़ुशख़बरी ॾिनी फ़रिश्तनि ख़ुशख़बरी ॾिनी इब्राहिम अलैहिस्सलाम जी घरवारी ताज्जुब करण लॻी फ़रिश्तो मुख़ातिब थियो ऐं इब्राहिम अलैहिस्सलाम जी घरवारी जे लाइ जेके लफ़्ज़ ॿुधाई क़ालू अताजबीन मिन अमरिल्लाह رحمت اللہ و برکاتہ علیکم یا اہل البیت او بی بی اللہ جے حکم جے سامو تعجب تھی کری و رحمت اللہ و برکاتہ تماں تے اللہ جو رحمتوں و برکتوں ہوجن یا اہل بیت اے ابراہیم جا اہل بیت ابراہیم علیہ السلام جی گھرواری کے اللہ قرآن میں ابراہیم نبی جو اہل بیت تو چے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو گھر واری انہیں جو اہل بیت چھونا ہے آئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی گھر واری ان کے اہل بیت ہو جن جلے دلیل جی ضرورت نہ ہے چھو تا اللہ قرآن میں انہیں کے پان داخل کے ہو انہیں جلے روایتن جی ضرورت نہ ہے انہیں کے اللہ پان داخل کے ہو جمع مؤنث جے سیگن سا داخل کیو سورۃ الاحزاب میں پورے رکوع میں تذکرو کرے ذکر کیو انہی کرے امہات المؤمنین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی گھر وارن کے اہل بیت میں داخل کرن جے لائے روایت نہیں دلیلن جی ضرورت نہ ہے دلیل قرآن میں موجود اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم حدیث قصہ میں اللہ کا دعا گھری کرے کچھ بین افراد جو اضافہ کہو کہیں کہ خارج نہ کہو کہیں کہ کڈیو نہ ہے اضافہ کہو اللہ اکبر سو پیری گال کلیئر تھی وہی نیت میں تہن آیت جو اصل مطلب چاہے امہات المومنین دعا جے ذریعے داخل کہو اللہ جے نبی صلی اللہ علیہ وسلم اہل بیت جے بین افراد کی وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ چاہے تھو تو اے اہل بیت تماں کھاں پلیتی کے دور کرے تماں کھے پاک انصاف کرے انہیں آیت میں بھی دلیل وٹھن دا تو صرف تطہیر بارہ امامن جی تھیلا امام اوہو ہندو جن جی تطہیر تھیل ہوں جن جی پکائی تھیل ہوں اواں جا صحابی پاک نہ ان کرے ہو امام یا خلیفہ نہ تھا تھی سگن اساں جا امام پاک ہیں ان کرے ہو خلیفہ یا سبحان اللہ اساں چاہوں تھا ہی پاک ہیں نہ پاک جی بحث غلط ہاں یہ قرآن حدیث جو مقصد نہ ہے تو کیڑو پاک آ کیڑو ناپاک آ جے کدے تطہیر صرف بارہ افراد جے لایا ہے حضرت علی جے بین پٹرن جو چھا تھیندو حضرت حسن جی اولاد جو چھا تھیندو حضرت جعفر حضرت عقیل انہن جی اولادن جو چھا تھیندو چھاپو ہوئے بھی سب ناپاک جی فہرست میں ویندا نا پاک ای ناپاک جی بحث نہ کیو
قرآن مجید میں اللہ تطہیر کئی آئے سبنی صحابہ اکرام جی اما کے صرف ہکڑی آیت بدھائی ویا انہیں کا علاوہ اما کے قرآن پڑھنوں کو نے ہانے اچو انہیں گالتے تھجا چھا تطہیر صرف اہل بیت جے بارہ افراد جیا یا سبنی صحابہ جیا جدے ایسا قرآن مجید تھا پڑھوں تا قرآن مجید میں اللہ تعالی تطہیر کے مختلف آیتن میں ذکر کیا ہوا صحابہ اکرام جلے ذکر کیا ہوا اللہ اکبر جنگ تھی جنگ کا پو صحابہ اکرام کے زخم لگا نقصان تھی ہو صحابہ اکرام کے دلن میں نقصان کے بارے میں خیال اچن لگا اللہ قرآن مجید تا مجید میں آیت نازل کی انہیں آیت میں ذکر آئے تا اللہ ہکڑی رحمت جی بارش نازل کی آئی صحابہ اکرام جے متھا اللہ رحمت جی غشی نازل کی صحابہ اکرام کے ننڈ جا جھٹکا چن لگا آئی انہیں بارش آئی ننڈ جے جھٹکن کا پو صحابہ جی دلن تا وہ وزن لئی اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ أَمَنَةً مِّنْ اے محمد صلی اللہ علیہ وسلم انہیں وقت کے یاد کر جڑے تونجے صحابہ جے متھا ننڈ جا جھوٹا آیا جے کا اللہ جی رحمت ہوئی وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً اللہ انہیں جلائے آسمان تا پانی نازل کیو می آیو لِيُطَهِّرَكُم بِهِ اللہ می انہیں کرے نازل کیو تاکہ صحابہ جی چھا کرے چھڑے تطہیر کرے چھڑے لِيُطَهِّرَكُم بِهِ صحابہ کے پاک کرے چھڑے انہیں کرے پاک ناپاک جی بیس صحابہ اکرام جی مارے میں پاک ناپاک جی بیس مَا لِيُطَهِّرَكُم بِهِ اے صحابہ مو آسمان تا رحمت جو می خاص می انہیں کرے نازل کیو تاکہ تمہ جی چھا کرے چھڑیا تطہیر ہی اللہ جی رحمت کہیں جی تطہیر قرآن میں اللہ نالو وٹھی کرے چاہے امہات المومنین کہیں جی تطہیر چادر کے ذریعے نبی جی دعا جے کرے تھے کہیں جی تطہیر آسمان تا میل ہی کرے رحمت جو اللہ انہیں جی تطہیر جو اعلان کرے ہی اللہ جی مرضی ہے وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ اے صحابہ اللہ چاہے تو تمہاں جی تطہیر کرے این شیطان جی پلیتی کے اما کا دور کرے جی اللہ اکبر انہیں آیت مبارکہ میں اللہ صحابہ جی تطہیر جو اعلان کرے ہو سفر کے دوران پانی کھٹی بیو پانی نہ ہو صحابہ اکرام پریشانن اللہ تیمم جی آیت نازل کئی این تیمم جو طریقو بدائیو این تیمم جی آیت جی آخر میں اللہ صحابہ جلائے شان بیان کئی او شان چاہے ما یرید اللہ لیجعل علیکم من حرج اے صحابہ اللہ نتھو چاہے تتمانگے تکلیف میں بجے ولیکن یرید لیتہرکم اللہ چاہے تو اے صحابہ تمہاں جی چھا کرے چھڑے تطہیر صحابہ تمہاں کی اللہ پاک کرن تو چاہے صحابہ جی تطہیر پاکائی کہیں کہیا اللہ اللہ کہیا وَلَاكِنْ يُرِيدُ لِيُطَحِّرَكُمْ اے صحابہ اللہ چاہے تو تمہاں جی چھا کرے چھڑے تطہیر تمہاں جی چھا کرے چھڑے پاکائی اللہ اکبر ایڑی طرح صحابہ اکرام کے حکم تھے زکاة کھڑیے جی پانچی زکاة جمع کرائے صحابہ اکرام زکاة کھڑی پہ آچن اللہ حکم کہو اے مجھا نبی انن کھا زکاة تیرے طریقے سا وٹھنی ہے خُذ من اموالهم صدقتن تطہرهم وتزکیهم بها اے محمد صلی اللہ علیہ وسلم انہاں کا زکاة جو مال وٹ تطہرہم
انن جي تطهير ڪري ڇڏ انن کي پاڪ ڪري ڇڏ وتزكيهم بها انن کي صاف ڪري ڇڏ وصل عليهم انن جي مٿا درود بي موڪل ياد رکھو ايو نظريو بي غلط آهي ته درود صرف اهل بيت لاءِ صحابه جي لاءِ درود ڪونهي قرآن ۾ صحابہ جو درود جو ذکر وصلی علیہم اے محمد صلی اللہ علیہ وسلم یہ جے کہ زکات دین پے انن جو مت درود بھی موک انے کرے اہل سنہ والجماعت جے اہل بیت تے درود موکلیندن انے وقت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جے صحابہ تے بھی درود موکلیندن تے اللہ تعالی زکات دے ذریعے تطہیر کرے رہیا کہ جی صحابہ جی انہیں آیت کھا پو حضرت عبداللہ بن ابی اوفا زکاة جو مال کھڑی آئے اللہ یا رسول صلی اللہ علیہ وسلم دعا کئی اللہم صلی علی آل ابی اوفا اے اللہ آل ابی اوفا تے درود موکل رحمت موکل چا حضرت عبداللہ بن ابی اوفا معمولی صحابی ہو جہاں تے اللہ یا رسول صلی اللہ علیہ وسلم درود پڑے ہو اللہ اکبر اہڑی طرح قرآن مجید میں اللہ تعالی مسجد نبوی جے سبنی نمازن جی تطہیر کئی ہے مسجد نبوی جے سبنی نمازن لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ اے محمد صلی اللہ علیہ وسلم مسجد زرار میں نہ ونو مسجد زرار میں نہ بیہنو انہی مسجد وارے ساتھن سا بیہنو آ جہ جی بنیاد تقوی تے آ فیہ رجال یحبون ان یتطہروا او مسجد نبی جہ جا نمازی تطہیر کے پسند کن تھا پاکائی کے پسند کن تھا واللہ یحب المطہرین اللہ انن پاکن کے پسند پسند کرے تو اللہ اکبر مونجا بھائی تے اللہ رب العزت قرآن مجید میں صحابہ اکرام جی تطہیر کے بیان کیو ہے صحابہ اکرام جی تطہیر کے کھولے کرے بیان کیو ہے لہذا ایو چون تطہیر صرف 12 امامن جی ہے امام وہ تھیندو جن جی تطہیر تھیل ہوجے جے کو پاک ہوجے ناپاک امام نہ تھیندو ای پاک ای ناپاک جی بحث میں خود اہل بیت جا افراد پیدا چن ای پاک ای ناپاک جی بحث نہ ہے صحابہ اکرام جی تطہیر بیان کئی اللہ تعالی لہذا اہل بیت امہات المومنین تطہیر بھی مشترکہ ہے تطہیر بھی اللہ تعالیٰ قرآن مجید میں صحابہ اکرام جا نالا وٹھی کرے کہیا ہکڑی آیت میں نہ کہیا کھوڑ ساری آیتن میں کہیا لہذا ایو تطہیر امامت جی دلیل نہ ہے ہی پاک ہی ناپاک امامت جی دلیل نہ ہے انہیں پاک ہی ناپاک جی بحث میں ویندو تو کو نقصان دیندو انہیں کرے امامت لائے عقیدہ امامت لے واضح دلیل جو حجن ضروری ہے واضح دلیل قرآن میں نہ ہے ہانے اچوتا روایتن تے صحابہ اکرام جی روایتوں وہاں کے کھپن کون فیصلو چاہتے دی دو انہیں کرے عقیدو ای نظریو اہل سنت جو آئے تب بلا شبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پو خلافتا ایں وا پیریاں خلافت ملی کہ حضرت ابوبکر صدیق ای امت جو اجماع تھو اتفاق تھو ایں چے ونے تو یاد رکھو تا جے کرے خلافت کی بیعت میں 2-4-8-10 مانو شریک نہ تھا تھن انہن کی بیعت نہ کرن سا خلافت تے کو اثر نہ تھو پے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ جی خلافت میں جے کرے شروع میں چند صحابہ شامل نہ ہوا تو کو شامل تھا ائیں جے کرے شامل نہ بھی تھے نا تو وہ خلافت تب بھی برحق ہوئی چھو تا جے کرے انہیں گال تے اچو
تو سبنی جو بیعت تے اجماع ہوندو تو خلافت ثابت تھیندی تو حضرت علی رضی اللہ عنہ جی بیعت میں مصر ان شام شامل کونے پر اسا چاہوں تھا نا حضرت علی جی خلافت پر حق اہل مصر ان اہل شام لکھے مسلمان جے کدے بیعت نبی کندا تو وہ خلافت پر حق ہے انہے کرے ب 4 8 10 صحابی جے کدے ابو بکر جی بیعت میں شامل نہ بیٹھن تو خلافت تب بھی برحق پر سبنی صحابہ اتفاق سا حضرت علی رضی اللہ عنہ سمیت سیدنا ابو بکر صدیق جی خلافت کے تسلیم کیو فضائل کے تسلیم کیو ایں سیدنا علی رضی اللہ عنہ جے ہتھ تے بیعت کرے عقیدہ امامت کے ٹوڑے چھئی اللہ اکبر موجا بھائر انشاءاللہ العزیز ہن خطبہ جمعہ میں آیت تطہیر جے متعلق اسا سمجھا سی آیت تطہیر جے بارے میں ایں اگے خطبہ جمعہ میں ہکڑے جمعے دے اندر اسا امامت جا جے کے کھوڑ سارا دلیل ہیں انہن جو جائزو وٹھندا سی ایں پو انہے کھاگے جمعہ میں سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ جی خلافت کھا سا شروع کندا سی سیدنا علی المرتضی جی خلافت ایں انہن جی سیرت تائیں تفصیل سا صحابہ اکرام جی شان کے انہن جی عدالت کے انہن جی عظمت کے انہن جی حکمرانی کے انہن جی ایمان انہن جی جذبے انہن جی جہاد انہن جی فتوحات انہن جی شخصیات کے اسا تفصیل سا کھولے بیان کندا سی اللہ تعالی کا دعا ہے تے اللہ تعالی اسا کے صحابہ اکرام جی عظمت کے تسلیم کرن انہن جی ایمان جڑو ایمان آنن انہن وانگر اسا کے زندگی گزارن جی توفیق عطا فرمائے اقول ما تسمعون استغفر الله لی ولکم ولسائر المسلمین ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين